اے حاجی صاحب آ ڳئن، شودے نہ آپ کے کم دن، نہ کہ ٻنہیں کوں کی سجل کرݨ ݙیندن۔ اللہ معاف کرے۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ اساں ہیں ٹائم آئے کھڑے ہیں گجریں دی وستی۔ کھڑو ہک منٹ، میں اپݨا کیمرہ وی ذری صاف کر گھناں۔ تہاݙی زندگی دی، میکوں لڳدا پئے کہ اڳوں مٹی ہے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ دا سارا ولاگ ہے گجریں دی وستی، ملک ارشاد گازر۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ساݙی وستی the brand جوان ہے، کک وی ہے، شادی دے کوکنگ وی کر آندے، روٹی ٹکی پکا آندے جیویں۔ تے تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ارشاد بھائی کھڑے ہن تے ارشاد بھائی کیا حال ہے؟ ماشاءاللہ۔ واہ، شکر الحمدللہ، اللہ دا احسان ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی جی، ٹھیک ہے، اللہ دا احسان ہے۔ ماشاءاللہ، جھٹ ٹھیک پئے پاس تھیندن؟ جی جی، ٹھیک ہے، شکر۔ چھل کیویں گزری؟ ماشاءاللہ، جیڑھی گزر ڳئی، او تاں ول نبھائی سے۔ سپیڈ اچ ہئی، ہولے ہولے ہئی؟ ہولے تاں ہر کوئی کوں پتہ ہے۔ اچھا، ٻیا ماشاءاللہ، اڄ کل کیا پکیندے پئے وے؟ میں چھولے چاول آ۔ اے سئیں بھائی جان چھولے چاول لئی کھڑن۔ ماشاءاللہ، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اتھوں کے ارشاد بھائی دا فوٹو ٹھیک آسی۔ ٻیا ماشاءاللہ، جھٹ ٹھیک پئے پاس تھیندن؟ جی جی، ٹھیک ہے، اللہ دا۔ ݙیکھو بھائی جان کول ماشاءاللہ چنڳی گراہکی چلدی پئی ہے تے راشن چلدا پئے۔ راشن وی تاں ماشاءاللہ چلدا پئے وے۔ ارشاد بھائی دے سامݨے او جیڑھے کمپنی والے جنہیں 15، 15 ہزار ݙتے ہن اوہے۔ تے باقی سنگت، اے ہن ساݙے ارشاد بھائی، اے گجریں دی وستی ہے، تہاکوں وزٹ کرواؤں چا۔ اے ماشاءاللہ اے گجریں دی وستی the area ہے، چھوٹی جہی وستی ہے تے چھوٹی جہی مارکیٹ وی ہے۔ اے ملک اقبال چائے والا، جیندے کول ایہو آکھو ہتھیجی چوں عوام آندی ہے چاہ پیوݨ۔ تے او ایہو آکھو چاہ سینٹر ہے وے جی عوام دی۔ اے ݙیکھو سئیں، اے ماشاءاللہ اتھے رش پمدا ویندے، ہولے ہولے عوام آندی ویندی ہے۔ اے حاجی صاحب آ ڳئن، شودے نہ آپ کے کم دن، نہ کہ ٻنہیں کوں کی سجل کرݨ ݙیندن، اللہ معاف کرے۔ تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو، انہیں کمال محبتاں ہوسن۔ باقی لو you تھی ڳیا۔